Salam à toutes et à tous, hein. Aujourd'hui, on va donc faire la deuxième séance de TD, hein. Donc, on a fait l'exo 1, l'exo 2 de la série 1. On va entamer l'exo 3 de la série. Je pense que Monsieur Achour a envoyé la solution, hein. Donc, je pense que vous avez essayé de comprendre ce qui est écrit dans la solution. Donc moi, je vais reprendre la solution, hein. Bon, comme il y avait les vacances, donc vacances de 3 semaines, hein, donc je pense que vous avez un peu oublié certaines notions, hein. Donc on va commencer par expliquer certaines notions de base. Donc par exemple, la première notion qu'on doit comprendre, hein, c'est la température. C'est quoi la température? En fait, la température, c'est juste l'agitation des atomes. Donc c'est la température correspond à l'énergie cinétique moyenne, donc des atomes. Comme la matière, c'est pas quelque chose de continu, hein, c'est quelque chose de discrète, ça veut dire que c'est la vitesse moyenne de différents atomes qui constituent la matière. D'accord? Donc si la température est froide, ça correspond à une énergie cinétique inférieure, ça veut dire que les atomes bougent très lentement. D'accord? Si la température, on dit que la température, on a mesuré une température supérieure, ça veut dire que les atomes bougent très vite dans tous les sens. C'est l'agitation thermique. Donc, on va imaginer juste la translation, hein. Donc ici, c'est juste la translation. Mais après, lorsqu'il y a des molécules plus complexes, hein, donc on doit parler d'autres modes d'agitation, hein. Donc on doit parler de la rotation, de la vibration des liaisons atomiques. Donc, mais après, on va oublier ça. On va se concentrer, par exemple, ici, par exemple, c'est un monoatome, ça veut dire, comme par exemple des gaz rares, c'est juste la translation dans les deux sens. Donc, il y a des agitations. Après, il y a des collisions, comme des balles de billard. Donc, à l'échelle atomique, c'est juste un transfert de quantité de mouvement. Donc, on peut expliquer, par exemple, s'il y a, par exemple, dans votre famille, hein, par exemple, il y a le calme. Ça, par exemple, c'est la température très basse. عندكم par exemple une famille donc واحد يقرب لكم وين عندهم بزاف دراري يقبحوا ça veut dire ينك زوج سورتو دونك هادو سنقولوا عندهم اون تمبيراتور تري زيلفي. دونك الا جاو عندكم باغ اكزومبل يزوروكم دونك سي معناتها كيما تخلط الماء السخون مع الماء البارد ça veut dire راح يدير لكم الحس في الدار راح تبدا تبوجي حبس هذا دونك سي راح ميم نتوما راح تبداو تحركوا باش تحبسوهم تلاقوهم دونك سي كاع راح ترجع دونك راح توصلوا ان ايكيليبر دو تمبيراتور ديكيليبر كي تخلط حاجه سخونه مع حاجه بارده. داكور دونك هذا هو السونس تاع لا تمبيراتور. Bon, il y a d'autres sens, hein, c'est le transfert, il y a toujours le transfert énergétique, hein, ça veut dire بلي تقدر يكون عندكم طفل عاقل فامي ثاني كان عندهم طفل واحد عاقل دونك في زوج عندكم الكالم كي تخلطوا كي يجوا عندكم ومن بعد يتلاقاو لي دو زونفون هادو يبداو مداكين ينقزوا ولا دونك سي كيما لا رياكسيون ça veut dire les liaisons atomiques c'est une énergie potentielle رجعت sous forme de chaleur. هذه نبقى تقراوها l'énergie de mélangeage وهكا مي هذه هي لا نوسيون de température c'est juste le mouvement cinétique des atomes. Donc هنا pourquoi on explique c'est quoi la température باش نفهموا حاجه واحده. راح نفهموا le problème pourquoi il y a évaporation قل من la température d'ébullition. Donc la température d'ébullition كما تعرفوا هذا الدياغرام دو فاز. الدياغرام دو فاز c'est la pression fonction température. واش يقولنا باش يصرى un transfert par exemple l'eau il passe من l'état liquide à l'état gazeuse bah, il sera évaporation par exemple à une atmosphère il faut 100 degrés. Donc, la température d'ébullition dépend de la pression. À l'atmosphère, c'est 100 degrés. إذا كان البريسيون قل راح تكون قل إذا تكون أكثر. دونك حنا باغ اكزومبل عندنا اتموسفير مي ابخي دونك على حسب هذا الدياغرام دونك هذا الثيرموديناميك دونك راح يقول لك باللي ما كاش ايفابوراسيون قل من 100 دوغري. داكور مي نتوما كاع ليكسبيريونس تاعكم كوتيديان دونك اذا حطيتوا الماء برا راح تشوفوا بلي راح راح ينقص. اذا نشرتوا الكسوه باغ اكزومبل سيرتو لي في دونك اذا درتوا الكسوه نشرتوها راح تنشف الوغ كو ما كاش 100 دوغري دونك كاين ان ايفابوراسيون. دونك هنا هذا سي لو دياغرام تاع لي زيليمون دونك جينيرالمون لي سون سامبل. هنا سي هذا الدياغرام سي تاع اللوا سي تاع دياغرام اكسبسيونيل وين هنا راح نشوفوا بلي سي لا بونت اي نيجاتيف داكور لا بونت سي دي بي سور دي تي دونك لا بونت هنايا سي نيجاتيف ماهيش بوزيتيف بوا باسكو الماء كيتحول لإيطا سوليد سي دي بي سور دي تي ايكال ا دي اس سور دي تي دي اس سي لوتروبي سور لو شونجمون دو فوليوم داكور. D'accord, donc c'est ce cas exceptionnel, c'est l'eau où il y a une pente négative. Mais les autres, l'autre, عندهم une pente positive pour
دائما كي نروحوا من ليطا ليكيد ليطا سوليد لو فوليم ينقص عمر ولا يزيد. داكور ليطا ليكيد لو سي كا اكسبسيونيل داكور. دونك هنا واش قلنا ان اتموسفير باغ اكزومبل اذا خدينا الماء باش دونك اذا نشوفوا لازم نحكوا 100 دوغري باش يرجع غاز. صافي بلي قل من 100 دوغري il y a une seule phase سي ليكيد ما يقدرش يكونوا دو فاز. لو كان الوحيد اللي يكون دو فاز كيكونوا 100 دوغري. داكور انا اتموسفير لازم 100 دوغري. دونك سور هذا الكل برك اللي يكونوا دو فاز ما يقدرش يكونوا دو فاز. ابخي فوق 100 دوغري نرجعوا غاز برك دونك ما نقدروش نكونوا غاز ليكيد الا على هذو لي كورب عند لي بوين ديفوليسيون. دونك لو كو اكزيستونس هذو لي كورب ما يكسبليكوش بوركوا هذو لي كورب يخدموا على لا ماتيير دونك على ليشال ماكروسكوبيك ça veut dire على لا موين. دونك نروحوا لحاجه اخرى اللي تكسبليكي بوركوا هي ايفابوراسيون قل من 100 دوغري. دونك بوركوا دونك اون فيت هذا سي لا كورب تاع ديستريبيسيون ماكسويل بولتون. دونك لا تيوريسينيتي دي غاز وين تشوفوا باللي لا ديستريبيسيون دو فيتيس تاع لي زاتوم كيما مكتوب لكم لا تمبيراتور سي جوست لا موين سي با correspond pas كاع لي زاتوم عندهم نفس لا فيتيس ولا نفس الانرجي سينيتيك. اون فيت لا ماجوريتي ا تمبيراتور هذه لا تمبيراتور موين دونك كاع لا ماجوريتي تاع لي زاتوم يكون عندهم une énergie cinétique correspond à des températures. Mais qu'il y a une distribution. Une partie des atomes a une énergie supérieure, correspond à une température de 100 degrés. Donc, il y a une énergie suffisante pour changer le gaz. Malgré, par exemple, on a à 20 degrés. Donc, vous voyez qu'il y a toujours évaporation. Supérieur à 100 degrés, à 0 degré, il y a toujours évaporation. Mais la quantité dépend de la température. Par exemple, imaginez que par exemple, كل ما نشوفوه دونك il s'aplatit. داكور كل ما نشوفوا لا تمبيراتور دو لا ماتيير il s'aplatit تغير الكود تاعنا. دونك ماهوش بون هنا سي بروش لوا نورمال اللي تعرفوها مي لوا نورمال سي لا ديستريبيسيون غوسيان سي لا كلوش. مي ابخي كل ما نشوفوا كل ما يبدا يسابلاتي يرجع بلو بلا. داكور ايماجيني كو هذه باغ اكزومبل ما تشوفوش كي تشوف هذوها دونك ايماجينو كو عندنا لو باغ اكزومبل هنا راه 0 دوغري هذا هو الكود تاعو لا ديستريبيسيون انرجي سينيتيك ولا ديستريبيسيون فيتيس. هذه par exemple 20 degrés, 30 degrés, 40 degrés, 50 degrés, 60 degrés, par exemple 100 degrés. Imaginez 100 degrés là. Donc, là, par exemple 100 degrés, donc à 10 degrés, presque c'est négligeable la quantité de vapeur d'eau. À 20 degrés, la quantité peut augmenter. D'accord? Donc, c'est le pourcentage est plus grand. Donc, là, 30 degrés, il existe la quantité, donc c'est le pourcentage. Donc, c'est la surface totale, tu peux le pourcentage de vapeur. Après, qu'il y a 100 degrés, oui, il y a un gaz. L'eau يقدر يتيفابور. D'accord? Donc, c'est 100 degrés, c'est la température d'ébullition, c'est la température اللي عندها l'eau كامل يقدر يتيفابور. D'accord? Mais après, il y a toujours évaporation قل من 100 degrés, la température d'ébullition à 1 atmosphère. D'accord? Il ne faut pas oublier la pression toujours. Donc maintenant, on va parler de la pression. Donc, la pression, c'est quoi? La pression, c'est juste l'agitation des atomes qui frappent une surface. Donc, les atomes qui sont toujours en mouvement, donc par exemple, c'est un gaz, c'est une surface donc qui frappe la surface, donc la collision, c'est toujours dans la notion à l'échelle atomique, c'est une notion de transfert quantitique mouvement. Ça veut dire que c'est une pression. On a يضرب هذه la surface باش يخليها في ديك البلاصه. D'accord? Donc, imaginez le cas par exemple, عندنا الماء هنايا وعندنا l'air, راه فوق الماء. D'accord? Donc, qu'est-ce qui se passe en fait? C'est que les atomes de l'air, ils vont frapper l'eau. Donc, ils vont frapper et ils vont maintenir le main في بلاصتو. D'accord? Mais il va échapper de l'autre côté, l'autre sens. D'accord? Donc, il faut toujours imaginer par exemple si PV est égal à NRT, loi de gaz parfait. La pression correspond à la nombre d'atomes. Plus il y a un nombre d'atomes, le milieu est dense, l'air est très dense, plus la pression est supérieure. Il y a plus des atomes qui frappent la surface. Il y a une force ou là, une transfert d'énergie qui correspond à une pression. D'accord? Par exemple, si on prend l'air, par exemple, il est constitué de l'oxygène et le nitrogène. D'accord? Donc, il y a des atomes d'oxygène et des atomes de nitrogène. Par exemple, il y a 20% oxygène, 80% nitrogène. Donc, la somme des atomes, c'est l'oxygène plus le nitrogène. Na plus Mb est égal à 1 total. La pression, c'est exactement la même chose. Parce que c'est la même chose. C'est le nombre d'atomes qui est la surface. C'est la pression totale est égale à la pression A plus la pression B. D'accord? وهنا اللي خرجنا لوا دالتون خرج من هذه لا relation.
Ça veut dire c'est les nouzles des atomes qui arrivent à la surface. La pression اللي جايه علينا حنايا par exemple حنا on est soumis toujours à une pression dans l'atmosphère, ça veut dire que les atomes تاع l'air nous frappent. Les atomes تاع l'air ماهمش قاعدين علينا, ماهمش poids. Il y a le vide ici par exemple contre les atomes. Donc la pression ne correspond pas à une poids, ça veut dire ماهيش masse فوقنا ثقيله علينا. Parce qu'ils ne sont pas en contact directement. Ils يضربونا ويروحوا. Toujours, ils frappent. Donc on est toujours sous une pression atmosphérique. Mais après, احنا ما نحسوش pression atmosphérique pour une raison simple. Ça veut dire même الدم اللي داخل فينا il est sous pression. Ça veut dire الجلد تاعنا il est sous deux pressions équivalentes. من برا ومن الداخل. إذا قلعنا l'air من برا كنا sous pression zéro. Ça veut dire ما كاش l'air. pression zéro, il n'y a pas de l'air. شو معناها؟ عندنا الدم يبدا من الداخل يبوسي في الجلد تاعنا وبعد يبدا يخرج الدم. داكور يخرج من الدم النفاق يبدا تخرج كاع الغاز اللي داخل فيه دونك داكور دونك زيرو بريسيون. سي بور سا لي استرونوت وكاع يلبسوا هذيك لا توني باش يحموا رواحهم بريسيون زيرو. دونك فهمنا سي كوا لا بريسيون. دونك اون فا ابليكي لي نوسيون دو بريسيون باش نفهموا لو شوزمون دو فاز. داكور دونك عندنا بريسيون دو فابور اون اوتر نوسيون دو بريسيون. دونك عندنا هذا هو عندنا هذوما لي زاتوم دي لير. دونك بون درناهم كاع كيف الاكسجين والنيتروجين ما يهمناش. دونك هذو سي ان غاز اللي فوق. دونك هذا الغاز il frappe la surface. دونك سي اون بريسيون اللي راه دايره على لا سيرفاس باش ما يخليهاش لي زاتوم هذو يشابوا. مي قلنا il faut se rappeler que par exemple عندنا ان تمبيراتور قل من التمبيراتور بيولوجي. دونك مازال ما لحقناش التمبيراتور par exemple ان اتموسفير مازال ما لحقناش 100 degrés. Mais il y a toujours certains atomes عندهم une énergie supérieure à les autres atomes على خاوتهم. شو معناها؟ هذو لي زاتوم عندهم une énergie suffisante باش يديروا changement de phase يباسوا من الليكيد للغاز. داكور دونك هذو لي زاتوم ils vont s'échapper. دونك هذا السوس تاع l'évaporation. Donc plus la température augmente, plus le nombre des atomes qui échappent sera plus important. Pourquoi? Parce que le c'est le courbe هذاك تاع la distribution تاع Maxwell-Boltzmann. الكورب va s'aplatir et نسبة كبيرة يكون عندهم l'énergie suffisante باش يهربوا. داكور دونك شنو معناتها؟ لا بريسيون دو فابور هي سي كوريسبون النمبر دي موليكول تاع هذا الميليو ليكيد اللي راهم في ليتا غازوز على لا بريسيون توتال. Ça veut dire un vapeur. Donc c'est toujours il y a l'équivalence entre la pression et le nombre d'atomes. Donc à une situation donnée, la pression de vapeur c'est juste le nombre des atomes اللي يكون في l'atmosphère. ولادنا تقدروا تشوفوها سي كان راني كاتبو بريسيون فابور. Ça veut dire كاين دي زاتوم اللي راه يطلعوا يضربوا الموليكول تاع l'air. Ils vont pousser les molécules d'air. هادو سي la pression de vapeur. D'accord? Donc à situation donnée. Donc imaginez que les choses elles vont se continuer d'évaporer. Donc il y a plus des atomes qui vont s'échapper. Mais après des atomes تاع l'eau ثانيكا يبداو يفرابوا les atomes تاع l'air. Ils vont perdre l'énergie cinétique. Si j'ai des collisions qui mal, les balles de billard, ça veut dire ils vont frapper d'autres molécules et ils transforment continuellement. L'échelle atomique, la notion de température. Donc, qui يضربوا des atomes الآخرين واش يصرى collision بين الاتوم يفقدوا une certaine énergie cinétique. كي يفقدوا énergie cinétique من قبل رجعوا ليطا غازوس ما يقدروش يبقاو في ليطا غازوس لازم يعاودوا يرجعوا ليطا ليكيد باسكو عندهم énergie قل من اللي كوريسبون à l'état gazeuse. Donc ils vont se condenser. D'accord? Donc, plus le nombre des atomes de l'eau est كبير هنا, et plus la condensation augmente. Il augmente, donc plus évaporation, plus condensation, حتى يوصل le flux تاع le nombre des atomes اللي évaporا مع اللي كوندونسا est égal. Donc, تشوفوا هنا كاين ياسم زوج يتيفابوراو وزوج يتكوندونساو. Ça veut dire que هنا l'évaporation plus condensation ils sont égales. Donc هذا le milieu ما يقدرش عندنا هذه la température donnée, hein. Donc mais il contient plus des atomes de l'eau. D'accord? Donc هذا نعرفوا حاجه نسموها la pression de saturation. Donc la pression de saturation هي le nombre maximal اللي يقدر يكونتوني par exemple هذا الغاز من هذا الموليكول تاع l'eau. Donc après il n'y a pas plus. Donc pourquoi? Parce que plus il y a condensation, plus il y a évaporation. Donc هذو les deux flux c'est égal. Donc ils s'annulent. D'accord? Donc la pression de saturation correspond à un nombre maximal des atomes du milieu liquide اللي يدخلوا l'état gazeuse. Donc ندخلوا في حاجه نسموها un vapeur. Le flux matière est égal, le flux de condensation, de vaporisation est égal le flux de condensation.
نوصلوا لحاجه نسموها ليكيليب ديناميك. ليكيليب ديناميك سي كيما ليكيليب ستاتيك برك. لا ديفيرونس بيناتهم ليكيليب ستاتيك il y a pas de transfert de matière. L'équilibre dynamique, le flux total est égal à 0, mais c'est la somme des deux flux, les deux sens inverses qui sont s'annulent. D'accord. Un total est égal à un vapeur, à une condensation. Ça, c'est un équilibre dynamique. Oui, l'évaporation تحبس. Ça veut dire تبدا كاينه mais c'est correspond à la condensation. Donc ما يقدرش le système évolue plus. Donc هذا c'est un équilibre. Donc هذا c'est un équilibre وين عرفنا la pression de saturation. Donc après كاين دي لوا اللي يعرفوا هذا l'équilibre. Donc c'est l'équation d'un point par exemple la pression de saturation en fonction de la température, mais avec des paramètres empiriques A, B, C. Donc pour chaque élément يعرفوا هذه la loi par rapport à un élément donné. D'accord. Donc هذا هو la pression de saturation. Donc c'est la pression de vapeur maximale. La pression de vapeur قلنا c'est juste la quantité de vapeur اللي يقدر يكونتينيها la deuxième phase, le gaz, la phase gazeuse. D'accord. Donc عرفنا la pression de vapeur c'est juste la quantité de vapeur, et la pression de saturation c'est la pression maximale. Donc on va parler température d'ébullition. C'est quoi cette propriété? En fait, la température d'ébullition c'est quoi? Donc si on continue de chauffer à une pression donnée, donc on va chauffer, continuer de chauffer, hein. Donc oui, la somme des, la majorité des atomes يكون عندهم une énergie suffisante باش يتفاعلوا. Donc la courbe تاع distribution Poisson-Boltzmann Maxwell Boltzmann s'aplatit وين يكون عند كاع لي اتوم تاع الماء عندهم une énergie, رانا نعطوهم une chaleur اللي ترجع sous forme d'énergie cinétique pour s'échapper. Donc la quantité تاع les atomes اللي vont s'échapper, hein. Donc la différence بين هنا وهنا, pourquoi هنا نروحوا l'équilibre هنا ما نروحوش؟ هنا رحنا l'équilibre parce que la température est constante. D'accord. Donc la chaleur راهي حابسه عند température معينه. هنا رانا نكونتينيو دو شوفي et donner plus de chaleur حتى نوصلوا وين كاع هاد بلي الاخرى. دونك هنا la température راهي تزيد راهي تزيد راهي تزيد. la pression donc il va atteindre la pression de vapeur. Donc on va augmenter la température وين يكون عندهم كاع une énergie cinétique suffisante باش s'échappe. Donc ils vont pousser l'air avec une pression de vapeur équivalente à la pression totale. Donc ils ont qu'à la chance باش يتفاعلوا. D'accord. هنا نعرفوا حاجه نسموها quand la pression de vapeur est égale à la pression totale après يرجع supérieure عليه, نعرفوا حاجه اسمها la température d'ébullition, que كاع l'eau عنده la possibilité de s'échapper. Ça veut dire qu'il a créé le vide هنا, la poussée l'air, il peut gars et s'échappe facilement à l'atmosphère. D'accord. Donc هذو les notions c'est très important. Pourquoi c'est très important? Parce que en fait باش تفهموا كاع لي فينومين اللي يصراو في حياتكم. داكور. باغ اكزومبل سي تنشروا ليسيف كسوا في الدار. داكور. شنو معناتها اذا نشرتوا كسوا الدار باش تنشف واش يصرى؟ en fait سي قل من 100 دوغري راح تشوفوا بلي تنشف. داكور. مي ça dépend pas que de la température. Bon, il y a dépend d'autres choses, hein. Donc, bon, la convection, est-ce que qu'il est ou la c'est autre phénomène donc le flux de convection. Mais par exemple, c'est l'humidité. Donc ça veut dire le nombre des atomes. Donc plus il y a des atomes de l'eau fougue, plus il y a humidité. D'accord. Donc la pression de saturation, ça veut dire l'humidité maximale à la température. D'accord. إذا نشرت الكسوة تاعك هنا مش راح تنشف. إذا بقات له même température et même pression de vapeur هي humidité تاع الماء. دونك مستحيل الكسوة تاعك تنشف. دونك هادي ترماركوها في الشتا ملي تنشرو الكسوة إذا كان الميديتي مع الأخرى مالغري تكون شوية الشمس طالعة والميديتي ما تنشفش الكسوة. داكور. كيما الندى يبدا ديما كاين. دونك سي لا ميم شوز. لا ميم شوز باغ اكزومبل إذا رحتو لبي باغ اكزومبل إكواتوريال وين تكون عندكم السخانة والميديتي عندهم. داكور. دونك حنا كي نكونو السخانة دونك لازم الكور تاعنا يكونسيرفي اون تمبيراتور 37 دوغري. سي 37. دونك سي donc la température باش يكونسيرفيها سي جوست ان ترانسفير دو شالور. دونك عندنا الدم هو سي ان ايشونجاج دو شالور يروح لا سيرفاس يروح للجلد. دونك على بالك تحمر كاع كي تكون سخانة يترانسفيري على شالور. مي كي يكون البرد ما يروحش لا سيرفاس العكس يحوس ايفيتي دو ترانسفير دو شالور مي ترجع لابو تاعك ترجع بيضاء. دونك ترجع صفراء ولا بيضاء. الوغ كي تكون السخانة ترجع حمراء باسكو الدم يبدا يروح لا سيرفاس باش يترانسفيري بلوس دو شالور ليكستيريور. دونك هذا سي ميكانيزم. مي ابخي هذا الميكانيزم اذا كانت السخانة بزاف ماهوش كافي. واش لازم الجسم يدير؟ لازم يدير ايفابوراسيون.
transfert de chaleur يعني une quantité تاع الماء يترانسفيرا sous forme de vapeur ويدي مع هذيك الانرجي لا chaleur باش يبرد الجسم داكار. مي هذا الاخرى في ان بي اكواتوريال كاين الفابور بزاف كاين ليميديتي بزاف. دونك واش راح يصرى ان فيت ميم العرق ما تقدرش تتحرك راح تنخنق. Pourquoi? Parce que déjà l'air est saturé. Donc il ne peut pas y avoir un transfert de vapeur من لاكو تاعك العرق تاعك للاتموسفير داكار. دونك هنا راح تفهم لي كونديسيون تاع علاش كيما يسموه كي تكون الميديتي بزاف تحس بالاختناق باسكو ما تقدرش ترونسبير داكار. دونك نروحو لحاجه وحده اخرى هضرنا على البريسيون هضرنا على التمبيراتور دونك هضرنا كاع لي نوسيون دو بريسيون دونك لا بريسيون دو فابور بريسيون ساتوراسيون. دونك نهضرو على ليكيليبر دي فاز. دونك نبداو ليكيليبر دو فاز حاجه لو بلو سامبل كو بيور عندكم غير الماء باغ اكزومبل. دونك الماء اذا شوفيناه à température معينه دونك راح يعطينا بريسيون دو فابور سي ان نومبر دي اتوم ils ont chauffé. pourquoi يعطينا هذه الاخرى température اقل من 100 degrés قلنا سي لا ميم شوز لا ديستريبيوشن دو ماكسويل بولتزمان داكور. دونك سي تري سامبل à température donnée عندنا une quantité تاع الماء اللي تكون في الاتموسفير une quantité maximale c'est la pression de saturation تاع وين يصرى ليكيليبر. par exemple à 20 degrés l'humidité اللي تكون في l'air c'est 20 millibars donc ما تقدرش تكون اكثر. donc maintenant on va compliquer les choses شويه بشويه داكور. donc imaginez que l'eau راح نزيدو له كومبوزي واحد اخر. par exemple l'eau راح نزيدو له كومبوزي نبداو بحاجه بسامبل non volatile par exemple نزيدو له السكر. donc on va commencer à ajouter du sucre بالعقل ok. دونك راك تشوفوا هذا الديسان وفهاد لو سوك هادو هما لي روج هكا. دونك اون فا شونجي هادو ولاو. دونك الماء سي دائما راح يتيفابورا اقل من 100 دوغري. دونك قلنا مادام فوق 0 دوغري راح يبدا يتيفابورا. دونك راه كاين ايفابوراسيون. مي ماتنون زدنا بارامتر اخر ما عندناش لا بريسيون لا تمبيراتور كنا نهضروا غير على بريسيون تمبيراتور. دونك زدنا ان اليمون نسموه لو اكس. اكس دبليو هي لا هي الفراكسيون تاع لي موليكول تاع الماء في الميلونج تاعي. سي ان ميلونج بينير مي سي ان ميلونج بينير سامبل وين كاين حاجه ماهيش فولاتيل. دونك السكر مش راح يفوت الفوق مش راح يتفابورا السكر. دونك واش راح يصرى en fait راح يبدا عندنا ان كورب ليكيليبر نسموه selon la loi de Raoul d'accord. donc x w c'est la fraction تاع لي موليكول تاع الماء في الميلونج. كي يكون عندي غير الماء سي سافي دير بلي الفراكسيون x w تيكال 1 سافي دير كو عندي غير الماء. واش يكون عندي لا بريسيون فابور دونك بريسيون ساتوراسيون تاع الماء. مي ايماجيني نبدا نزيد في السكر. دونك هنا واش يكون عندي en fait هنا يكون عندي لا بريسيون تاعي في الاتموسفير سي لا بريسيون partielle c'est P W qui est égal à X W fois P saturation pression de vapeur d'accord. donc هذه هو لا لوا د راول اللي يبدا يعطينا لا بريسيون يعني لا كونتيتي تاع الماء في الاتموسفير كل ما نزيد السكر كل ما تنقص داكوغ. هنا بون بيان سور اذا لحقت السكر هنا سافي دير بلي سافي دير كو ما عنديش كاع الماء سافي عندي غير السكر داكوغ. بلوس يكون تري دونس سكر دونك هنا كاع عندي زيرو موليكول دو عندي 100% السكر سي السكر. بيان سور ما حش يكون عندي ايفابوراسيون هذاك لابوراسيون يكون زيرو. مي هذا هو الوا د راول واش يقول داكوغ. دونك هذا سي ان ميليو ايديال دونك ميلونج وين راح يكون عندنا لا لوا د راول. دونك راح نروحو للكا ان دوزيام بينير مي بلو كومبليكي كو الاول. ايماجيني عندنا ان ميلونج بينير وين عندنا دوك رانا نشوفوه عن طمبيراتور معينه عندنا ميلونج بينير دو زيليمون لي زوج يقدروا يكونوا فولاتيل داكوغ. دونك باغ اكزومبل لو كاربيرون هنايا دونك ولا باغ اكزومبل سي لو مع الايثانول. دونك راح نشوفوهم عن طمبيراتور معينه وراح نستناو واش راح يصرى. دونك واش راح يصرى اون فات سي لي دو يقدروا يتيفابورا. كاين واحد البلو فولاتيل على واحد اخر داكوغ. دونك هنا واش راح يتابليك عليهم راح نقولوا باللي هذا الميلونج سي ايديال اي لو دو ميلونج سي ان غاز بارفير. دونك هذا سي ايديال وهذا سي ايديال. اش معناها ما كاينش انتراكسيون بيناتهم. كل واحد راح ييماجيني كو الاخر كيما السكر. دونك باغ اكزومبل الماء راح ييماجيني كو الايثانول هو السكر دونك راح يتفابورا سولون الوا د راول
اي دوزيام راح يكونسيديري كو ليثانول راح يعتبر الماء كلي كيما السكر دونك راح يفابورا واحد ثاني كاع يتابليك عليه الوضع الاول. D'accord. Et là, la pression, donc on va imaginer qu'il n'y a pas de l'air, hein, que les deux pressions. La pression totale est égale à la somme des pressions partielles, t'as les deux. D'accord. واش راح نديرو حنا نسمو deux كوم كيما رسمنا مع الاول. Pour le A هو par exemple l'éthanol هو le plus volatile. راح تشوفوا la pression de vapeur تاع la pression de saturation كبيره بزاف على la pression de saturation تاعها هو le plus volatile. D'accord. Donc la pression تاعو راح dépend de la concentration تاعو. Donc هنا ماناش نهضروا على température pression برك نهضروا على deux choses. هنا c'est un courbe oui, la température est constante, hein, c'est le courbe de pression en fonction de x et y, en fonction de x. D'accord. Donc, كل ما نaugmentons la concentration de XA, donc هنا XA est égal à 1, ça veut dire que imaginons qu'il y aura وحده. رجعنا للسيستم الأول كاع وين كان بيور. نعاودو نرجعو. Donc, mais plus la concentration تاعو تنقص, la pression تاعو تبدا تنقص. C'est la pression partielle est égale XA في liquide, la concentration في liquide fois la pression de saturation. يعني la concentration تاعو هنا في الغاز dépend de la concentration تاعو في liquide. D'accord. Donc, ça dépend de la concentration تاعو. Donc, bien sûr, إذا la concentration تاعها est égale زيرو, واش معناها ما كاش كاع هذا ليليمون A, ليثانول كاع ما كاش, كاين غير الماء. Donc, bien sûr, راح يبقى هذا الكل برك. Donc, deuxième chose, الماء راح يدير نفس الشيء كي الوضع هو راح يتابليك عليه, راح يكون PA est égal XA fois PA. PA saturation. Donc, quand يرجع عندنا هنا حتى ل 1, ça veut dire يرجع عندنا كاع الماء. D'accord. Donc هنا c'est juste PA PB. D'accord. Le B qui يلحق يبدا 100% يبدا عندنا كي ندير B وحده راه élément pur. Donc la pression totale هنا في هذه la phase gazeuse c'est la somme des pressions partielles PA plus PB. Ça veut dire la somme تاع هذه البوان زائد هذه البوان تعطينا هذه البوان. D'accord. Donc هذه la quantité زائد هذه لا كونتيتي تعطيني هذه لا كونتيتي. داكور. هنا هذه كونتيتي زيرو بلس هذه تعطيني هذه. سي لا ميم شوز هنايا. دونك سي هنا سي زيرو بلس هذه تعطيني هذه. اوكي. هنا باغ اكزومبل بوان دانترسيكسيون هنا سي دو فوا هذه, سي هذا سي دو فوا هذه لا كونتيتي. داكور. دونك هنا فهمنا لو كا وين كان عندنا ان بينير اي سي ايفابورا. دونك واحد فيهم يكون بلو فولاتيل. اش معناتها لو A est plus volatile. واش راح يصرى له مع الوقت؟ راح تشوفوا بلي لو A راح يتكونسونطرا هنايا. Il est plus riche هنا في الغاز que في الليكيد. بشويه يتفابورا بلو رابيدمون كو لو الزوج. داكور. اي الماء واش راه يصرى له؟ الميلونج تاعنا واش راه يصرى له؟ en fait il s'appauvrit من l'éthanol et il se concentre. Il est plus riche, s'enrichit بالماء. داكور. اش معناتها اذا بدينا ميلونج عادي باغ اكزومبل 50 واش راح يعطينا؟ Si on chauffe à une température supérieure à la température تاع الاخر تاع اللي يحتاجها باش يتفابورا الاخر الايثانول, دونك واش راح يصرى؟ فات راح يكون عندنا ان غاز تري ريش بالايثانول والماء يتابوفرا بالايثانول يرجع ماء بيور. دونك راح نريكيبيرو ان ايثانول بيور à certaines limites, relativement pur, et الماء يتابوفرا بالايثانول يرجع ثاني كبيور. داكور. اش معناها؟ درنا اون سيباراسيون, un procédé de séparation. Donc, c'est l'objectif de les procédés. Donc, les procédés, nous les procédés de séparation. Donc, on va chercher une opération unitaire. Donc, on a un chauffe-eau, l'opération c'est chauffer. D'accord. Donc, oui, nous séparons par une propriété. La propriété, c'est la température d'ébullition. Il y a une température d'ébullition où la pression de vapeur et la saturation est différente. Tu vois, c'est plus il y a l'écart entre les deux pressions plus هذه l'opération très simple. Après la température d'échauffement, c'est la température d'ébullition entre les deux. D'accord. Donc هذا هو l'objectif تاع le procédé de séparation في les raffineries de pétrole là. C'est un mélange. On va le chauffer et après on va le séparer en deux phases. Donc il faut toujours une deuxième phase. Donc il faut deux phases pour faire la séparation. C'est la condition. الأول كاع نهضروا على le procédé de séparation. بلا deux phases, on est obligé de séparer un mélange. D'accord. Donc, كيفاش نديرو deux phases? نديرو une opération unitaire. Donc, كاين deux manières كيفاش نديرو deux phases. نصنعو deuxième phase. عندنا ميلونج في une phase, باغي نصنعو deuxième phase. كيفاش نديرو؟ كاين deux manières. سوا نجيبو هذه لا phase من برا. Donc, كاين دي بروسيدي اللي نجيبو فيهم لا phase من برا. لابسوربسيون باغ اكزومبل نجيبو ان سوليد من برا. ليكستراكسيون نجيبو ان سولفون من برا ونزيدو الميلونج تاعنا باش نسيبارو, عنده une affinité اكثر.
ابخي كاين دي بروسيدي اللي من الميلونج تاعنا نجبدو دوزيام فاز، سي كيما نقولوا من لحيتو بخر له، سافي دير كو عندنا ميلونج نديرو عليه اوبيراسيون الشوفور يعطينا اون دوزيام فاز، يعطينا ان غاز. لا ميم شوز ايماجيني عندنا ميلونج غازو وباش نصنعو الدوزيام فاز واش نديرو؟ اون غوفخوادي. هذه لوبيراسيون نسموها لا كوندونساسيون، هذه نسموها لا ديستيلاسيون، هذه نسموها لا كوندونساسيون. في لي سيباراسيون تاع لي غاز تريتمون دي غاز سيباراسيون دي غاز وكاع كاين اوبيراسيون نسموها لا كوندونساسيون. هذه لوبيراسيون اللي نسيبارو فيها دي ميلونج ليكيد نشوفوهم باش يعطونا اون دوزيام فاز غازوز نسموها لا ديستيلاسيون. كاين دي زوتر اوبيراسيون باغ اكزومبل باش نسيبارو ليكيد بيوريفيو هذيك اون غوفخوادي واش يعطينا؟ يعطينا اون فاز غازوز سوليد. اش معناها؟ هذه نسموها لا ريكريستاليزاسيون. un procédé de séparation. Donc il y a plusieurs procédés. Hein, donc soit نجيبو la phase من برا كيما قلت لكم l'absorption, l'extraction ولا نجيبوهم من ناحية بخلو زي نديرو une opération نشوفو ولا نخفضوها ça veut dire cristallisation, distillation, condensation. donc après هادو تشوفو من بعد. donc نروحو بالعقل. donc فهمنا سي كي يكون عندنا ان ميلونج بينير بيفازيك لي دو عندهم لا كاباسيتي تيفابوراو داكور كيفاش راح يكون الكورب تاعنا لا بريسيون لا ريلاسيون بين لا بريسيون فابور مع لا كونسنتراسيون في الفاز ليكيد يعني لو كوفيسيون دو بارتاج بين ايغريك في الغاز و الاكس الاخرى كاينه اون ريلاسيون تربطهم. دونك هذا هو الوضع الاول اللي يربطهم سي ايغريك ا فوا بي توتال هو le pression partielle, avec A fois eta est égal à XA fois PA. D'accord? Donc, après, pour représenter la courbe thermique, il y a une courbe de donc la courbe de température, donc T, X, Y. Donc, si on dessine la température T, Y et TX en fonction du changement de fraction, hein, donc la pression maintenant est constante, donc on a une température constante, donc la pression constante, on va varier la température. Pourquoi je vais vous donner cette courbe? دونك هذا الكورب واش معناتها؟ قلت لكم باش يصرا سيباراسيون لازم نخدمو في هذه لا زون وين كاين ليكيد اي فابور. هنا عندنا غير ليكيد، عندنا غير فابور، هنا عندنا غير ليكيد. داكور؟ دونك هادو دونك هذا الكورب بون تعرفوا الكورب دو بول الكورب دو روسي داكور. دونك هنا عندنا غير ليكيد لازم نشوفو باش ندخلو هذه لا زون تاع بيفازيك. ابخي اذا لحقنا التمبيراتور فتنا لي بوليسيون تاع الدوزيام تبدير لي دو يرجعوا غازوز. دونك ما عندها حتى فايده كي نلحقوا هذا الامور هذا الكل بس يجي يرجعوا غاز يبقى حنا دو فاز تبدير ما درناش السيباراسيون تاعنا. داكور؟ دونك هذا الكل سي امبورطون دونك باش نفهموا لو بروسيدي دو ديستيلاسيون. دونك انا سي بيان ديسيني دونك بون كومبروندر. دونك ايماجيني كو عندكم كي يسموه عندكم هنايا ان ميلونج عنده اون كونسنتراسيون دوني من ليليمون لو بلو فولاتيل باغ اكزومبل هو الان. ايماجيني بعد عندنا كونسنتراسيون ا دونك نبداو نشوفو كل ما تبدا تشوفي سا التمبيراتور يطلع. هنا بابل بوينت صافي دير الحاجه الاخرى الكود تاع البول. دونك واش معناتها هنا يبدا بريمي بول تاع الغاز دوزيام فاز راهي تتشكل. دونك هنا دخلنا في وين عندنا الغاز والليكيد مع بعض. دونك واش معناتها؟ دونك هنا يبدا يعطيني اون كونسنتراسيون تري ريش من يكريك نبداو نطلعو دونك كل ما نبداو نشوفو حتى نلحقو الكوب دو روزي بوان دو روزي هنا تاع هاد لا كونديسيون هادي واش يعطينا فات يرجعو في دو يتفابورا. اش معناتها هنايا؟ معناتها لا كونسنتراسيون تاعي هنايا لي ايكغيك تاعي الغاز هذا اللي راح يعطيوني سي اكزاكتو لا كونسنتراسيون تاع الليكيد. ما عندها حتى فايده في البروسيدي دو ديستيلاسيون. دونك اون فا ترافاي في هاد لا زون بين لي دو باش نديرو اون سيباراسيون في ديستيلاسيون. دونك عند بوان دو روزي الغاز تاعنا عنده لا ميم ريبارتيسيون كو الليكيد. عنده ايكغيك تاعي تاع ليليمون ا ايكال لو اكس ا تاعي سافو دير هنا ايكغيك ا ايكغيك بي ايكال اكزاكتومون لو ميلونج تاعي اللي قلعت منه عند هذه البوان. هنا العكس. دونك هنا هذاك وين بديت دونك لو بروميي بول الليكيد راه مازال عنده نفس الكونسنتراسيون تاعو ما تبدلش. دونك هذا وين يبداو لي بروميي بول يخرجوا. دونك باش يعطيني بلوس دي بول لازم نبدا نطلع هنايا. داكور؟ دونك هنا كي نطلع هنايا صافي دير راح يعطيني بلوس دو فابور مي هذا الفابور لا كونسنتراسيون تاعو تاع الاخرى تاع ليليمون ا لو فواليتي تنقص. داكور؟ يعطيني ان غاز هنايا ان ليكيد هنا اللي يبقى
يسابوفغي من A. راك تشوفو الإكس تاعو كانت هنا رجعت هنا بلا تنقص، داكوغ؟ دونك هذا هو المعنى تاعها. دونك شفنا لي 3 نوسيون.